بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع لہتے ہنچیں سوالاتانی بابت انت کہ آیانی تعلق گوں زکات گوما انت اور بعضی مسلمانی اے سوالاں جست کننت۔ اولی سوال ہمشیں، لہتے مردم جست کن کہ ہمے تنخواہ کہ منا رسگا انت ہمک ماہا، آیا اشاں زکات پہ ولا پنی؟ تو اش جواب چو اے وڑا انت، ہمے زر کہ ترا رسگا انت، ہمے تنخواہ، اشاں انگت تو زیرے ایر کنے وت کرا، بحیث کہ تئی جو ہمے ایریں زر ہمینچو بباں کہ نصاب مکمل ببی اور اشاں یا سالے بگزی، انی تئی سرا واجب انت کہ تو اشانی زکاتاں بکشے۔ ہاں، البتہ انگت تئی کرا تنخواہ استیں، تو تنخواہ استعمال کنگا ئے، تئی کرا زر نے کہ ببچاں، تو اشاں ایر بکنے، اشاں زکات پنی، پرچا کہ تئی زر جند ہلاس بیتا۔ ما گپاتی ہما ٹیما کہ زکات انسان کشی، وہدے کہ ہمے تنخواہ یا تو زیرے یا کہ نہ ہمے زر کہ ترا رسند، اشاں تو زیرے جاگہی یا ایر کنے، نی آ زر ہمینچو باں کہ اشان نصاب مکمل بی، پدا اشانا یک سالے گوزی کہ تئی کرا ایرا، نی تو اشان زکات کنشے۔ لیکن انگت تو تئی اے تنخواہ استعمال کنے، بحیث کہ تئی کرا ہچ پندا پش نہ کپی یا کہ نہ کم کی چیزے پش کپی کہ نصاب مکمل انت، تو اشانا زکات پنی۔ و دومی سوال، اشیا ہم بعضی مسلمان جست کنت اے مسئلہ، آیا ہما سہر، ہما طلا کہ انسان گورا انت، انسان کرا انت، انسان آئی استعمال کنگا انت، آیا اشیا زکات پہ ولا پنی؟ تو ما بایدیں بزانیں کہ اے یک اختلافی مسئلہ ای فقہائے کرامن درمیانا۔ جمہور علماء کرام گوشنت کہ اشاں زکات پنی، ہما سہرا کہ انسان استعمال کنگا انت۔ مثال کے طور پر یک جنین آدمی ای کرا سہر ہا، آ ہمے سہرا استعمال انت، سہری دستاینت، گٹاینت، پاداینت، عموماً گوشاینت، آ ہمے سہراں استعمال کنگا انت۔ جمہور علماء گوشنت کہ اشاں زکات پنی۔ بمقابلہ دومی قول علماء کرامانی ہمش انت اور ای امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ قول انت و ہمائی مذہب انت کہ ہما سہرا کہ جنین آدم استعمال کنگا انت، آئی زکات پہ اور آئی زکات کشگ واجب انت۔ نی یکے جست کن، ما چی بکناں؟ ہمے سہر کہ منی کرا انت، اشاں ما استعمال کنگا آیاں، آیا ما اشاں زکات بکشاں ولا مکشاں؟ تو ما گوشی واللہ اعلم، احتیاط تقاضا ہمشیں کہ انسان ہما سہر کہ تئی کرا انت تو آیاں استعمال کنگا ئے، اشاں زکات انگا انسان بکشی، انسان واسطہ بہتر انت، تاکہ آ انسان علماء کرامانی اختلاف چی در بے۔ احتیاط تقاضا واللہ اعلم ہمش انت۔ و ہم مارا مردم جست کنن، ہما سہر کہ مئے کرا انت اور ما آیاں استعمال کنگا انت، اشاں زکات ما بکشیں ولا مکشیں؟ ما گوشنے کہ بکشتے۔ واللہ اعلم۔ و ہمے وڑا لہتے مردم جست کنت، ہمایانی کرا کہ زمین است انت، آیا اے زمین نان زکات پہ ولا پنی؟ تو ما گوشیں کہ اگر انسانی کرا زمین است انت اور آ جستائیں کہ اشان زکات پہ ولا پنی، ما گوشیں کہ اے انسان نیت گما کار داریت۔ ہما انسان کہ اے زمینانی مالک انت، آئی نیت گما کار داری۔ بلے ہما انگا انسان نیت ہمشیں کہ ما اے زمینانی گوما تجارت کناں، کاروبار کناں، تاکہ منا فائدہ برسی، اما انی یا کہ انا دیمترا، تو اے یک تجارتی بی، انسان زیریت و بہا کنت۔ نی ادا انسانا اے حالتا اے زمین زکات کشگی انت، پرچہ کہ اے نیت تجارت انت، اے نیت کاروبار انت۔ با مقابلہ ما انگا بچارنت لہتے مردمان نیت بچارنگے تجارت نہیں۔ گوشی اے زمین منی کرا ہے، من لوٹاں ادا لوگی اڈ کناں یا کہ انا دگہ لہتے ہر چوڑیں چیزی اڈ کناں، من نیت تجارت نہ انت۔ تو اے حالتا وہدے کہ انسان نیت تجارت نہ انت، کاروبار نہ انت، گوشی فقط من لوٹاں لوگ اڈ کناں، ادا نی اے زمین نا زکات پنی۔ تو خلاصہ ہمشیں، ہر یکے کہ زمینانی متعلقہ جست کنت، ما گوشیں کہ اے انسان نیت گوما کارداری کہ آیا اشان زکات پہ ولا پنی۔ و ہم لہتے مردم جست کنت کہ آیا جائزیں کہ ما وتی زکاتاں وتی نوکر و چاکراں بدینت؟ تو جواب ہمشیں، بلے ہاو جائزیں، لیکن آئیے ہوں سے شرط ہستاں۔ اولی شرط ہمشیں کہ اے شمے نوکر و چاکر زکات مستحق بباں۔ بحیث کہ غریب بباں، فقیر یا کہ نہ مسکین یا نہ وامدار بباں، مثال کے طور پر۔ اولی شرط ہمشیں۔ دومی شرط ہمشیں کہ تو اے وڑا مکن کہ تو ایشی زکات دیگائے، تئی نیت ہمشیں تو گوشے کہ اے وتی کارا شتر بکن، اے وتی کار تہا ڈڈتر بہ بی، اے وتی کار تہا بودناکتر بہ بی۔ ادا نی تئی نیت چی؟ ادا تئی نیت زکات نہ، ادا تئی نیت ہمشیں کہ تو دیگائے تو گوشے اے تئی کارا شتر بکن۔ تئی کار بباں، تئی لوگ کار بباں، تئی نیت دا تئی کار شری انت، تئی نیت دا زکات نہ انت، تو اے شرط ہوں لازم و المی انت۔ انسان اے چیزا لازم بزانی کہ تو زکات اور وتی کارا اور کت نہ کنے، تئی نیت فقط زکات ببی، تئی کار مہ بی۔ تو شے مہ دیگنے کہ منی کاراں شر بکن، نہ، تو اے تئی نیت زکات ببی، تو شے زکات دیگائے، پرچا کہ زکات مستحق انت۔ تو دومی شرط ہمیشیں۔ و سیمی شرط ہمیشیں، وہدے کہ تو وتی نوکر چاکراں کہ تئی زکاتاں دے، اگاں اے مستحق انت۔ نی تئی سرا واجب ہمشیں کہ تو اے وڑا مکن کہ تو بزاں کہ اشان سرا احسانے کو۔ بلے ہو لہتیں مردم وتی نوکر و چاکرانا وہدے کہ زکات دنت، دائما اشاں گوشی کہ من شمارا وتی زکات داتگاں۔ تو ہمے احسان ء وتیگا دائما ظاہر کنت، اے جائز نہ انت، بلکہ اے جو منت، اے جو احسانے کہ تو اظہار کنگائے، اے تئی اجرا باطل کنت۔ بلے ہو، رب العالمین سبحانہ وتعالی تو قرآن پاک ء تہا ارشاد فرمائنیت، یا ایھا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی۔ تو شاہد ہمشی وہدے کہ اے سئیں شرط انگا موجود بیتا، تو انسان واسطہ جائز انت کہ انسان وتی زکاتا وتی نوکر چاکراں دات کت کن۔ و ہمے وڑا لہتے مردم جست کن کہ آیانی کرا یتیمانی زر استاں یا کہ انا انچیں لہتے مریضاں بیچارگ کہ آ گوشنت عربی تہا ذوی الاحتیاجات الخاصہ، مکمل انسان انت، چونکہ بلوچی گوشنت کہ اے پوریں انسان نہ انت، عموماً بیچارہ مریض انت، اشانی کرا مال بنت، یتیمانی کرا ہم مال بی، نی اشانی مال اشانی کرا نہ بنت، اشانی دستا نہ بنت، اشانی مال و اشانی ولیانی کرا بنت، اشانی مسترانی کرا بنت۔ اشانی سرا واجب انت ہما انسانانی کہ اشانی مال ہما انسانانی کرا انت، یک انسانی کرا یتیمانی مال انت، یک انسانی کرا ہمے مریضانی مال انت، بیچارگانی۔ اللہ شفا بدیات، آمین یا رب العالمین۔ تو انسان سرا واجب ہمشیں کہ ہر یک انسانی کرا یتیمانی مال انت یا کہ نہ ہمے مریضانی مال انت، اور اے مال ہمینچکاں کہ اشانی نصاب مکمل انت، نصاب پورا انت، اشان سالے گوستا، انسان لازم اشان زکاتا کشی۔ ما نہ گوشیں کہ اے یتیمان مال اشان زکات پہ نہ، نہ، اشان زکات پہ۔ و ہمے وڑا انگا، اے انگا مریضانی مال انت، اشان زکات پہ۔ ہر یکی ء مال بباں، نصاب مکمل ببی، سالے پورا بیت، انسان اشان زکاتا کشی۔ ہما انسان کہ زر انسان کرا انت، انگا چہ زر انسان جندے مہ باں، یتیم زر انسان جندے نہ، ہمے یتیمانیگا۔ ہمے وڑا انسان کہ ہمے بیچارہ بیمارا، اے زر ہمے انسان نہ، زر ہمے مریضانیگا، بیچارگانیگا، لیکن اشانی کرا نہ انت، اشانی دستا نہ انت۔ نی اے زر ہمشانی مسترانی کرا بنت، جو ولی ہیں اشانی، اشانی سرا واجب ہمشی کہ اشان زکاتا بکشنت و ادا بکنن۔ و ہمے وڑا باید ہمشی اشانی سرا جو اشانی ولی انت، اشانی مالاں بزیرنت، اشانی گوما تجارت بکنن تاکہ زکات اشانی مالا موارت۔ بلے ہو، انگا ہر یک سالیا اے زکات بکشنت و ادا بکنن، اشانی مال کم بیانا۔ لہذا حضرت عمر فاروق رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشی، اتجروا فی اموال الیتامی لا تأکلها الزکاة، یتیمانی مالانی گوما تجارت بکنے، اے وڑا مبی کہ زکات آئینی مالانا بوا اور آئینی مال کم ببا۔ تو اے بہرحال لہتے سوالات تاں کہ آئینی تعلق گوں زکات گوما انت، تو بعضی مسلمانی اشانی جستا کنت۔ دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ و ہمے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتان سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔